بسم الله الرحمن الرحيم. السلام عليكم. ما شاء الله جي جلالية گران جي ايه جلالية ہے. ما شاء الله جلالية دکان ہے. السلام عليكم. کیا حال ہے؟ ٹھیک ٹھاک. ٹھیک ہو خیر ہے؟ کی بک گندے ہو بعد تو درجہ سامان کرنا ہے. اوے ما شاء الله جي جلالية تم مال اچھا اچھا پیا ہو ککڑیاں ہو تے سیب بہترین جی يا لي جي جاجو ٹھیک ہو کی بگ ادوانے گنڈو یا ککڑیاں بار کوئی ادوانے کوئی ٹماٹر او تے ادوانے کہجو السلام علیکم کیا حال ہے بھراوا ٹھیک ہے خیر ہے جی ٹھیک ہے اج تیری ڈیوٹی لگی ہوئی ہے ہاں جی تے ادوانے کس طرح ادوانے دا 800 نے 90 روپے 90 روپے ہاں سستا ہے نا اچھا حضرت تو میں تے سیب جی سیب 400 نے جی 400 ماشاءاللہ تے ککڑی خربوزہ 120 ماشاءاللہ زبردست جی جلالیہ نے وچ مال سستا ہے جی ماشاءاللہ کیڑا مال ہے عثمان خیر جی عثمان خیر جی مال عثمان خیر ہے جی ماشاءاللہ یہ مال عثمان خیر ہے جی تے یہ دکان السلام علیکم کیا حال ہے جی ٹھیک ہو یہ کیڑا مال ہے عثمان یہ کدھر تک ہے بس ہلے یہ اینڈ ہے ہاں جی ماشاء اللہ جی زبردست زبردست کیا حال ہے جی کی پہ کھڑنے ہو کوئی افطاریا سے فروٹ ادھر نہیں ہو جلالی نہیں ماشاء اللہ زبردست جی ماشاء اللہ سارا سلام ماشاء اللہ جی یہ مالا کنجال ہے جی جلالیہ نا ماشاءاللہ ہراسا اگے تے جلنا جی مسکین آباد دے سموسے پکوڑے ادھر بھی پچلے جی ماشاءاللہ رمضان نے وچ رونق لگی ہیں سارا پاسے تے انہاں کول ویکھنے اے رکے جے نظام ہے السلام علیکم کیا حال ہے جی سب ٹھیک کے سموسے پتل لو پکوڑا مرچ پکوڑا يو ما والا پکوڑا بہترین جی ماشاءاللہ تے سموسہ کیویں والا یا آلو آلو والا ماشاءاللہ تے آلو چپس آلو پکوڑا جیو تے ای کڑے جی پکوڑے گول پکوڑا جی اے سموسہ کتنے کتنے سموسہ بل دینے ہو پنجیاں نا تے پکوڑے کس طرح کلو 400 نا کلو بہترین جی ماشاءاللہ السلام علیکم کیا حال ہے جی کے کو سموسے پکوڑے کھڑ لو جی تے تیاری ہے یار افطاری نہیں ہاں جی ماشاءاللہ ادھر جلالی نہیں نہیں سلم خان سلم خان جی او ماشاءاللہ جی آلو پکوڑا تیار ہو رہا ہے جی یا جی او اے جی ماشاءاللہ رویس صاحب کی دکان ہے جی پرفیوم لگے ہیں جی ماشاء اللہ بہترین جی جلالیہ ماشاء اللہ خوبصورت گرام ہے بہترین ماشاء اللہ لائبریری جی جلالیہ ماشاء اللہ جی ادھر السلام علیکم کیا حال ہے جی ٹھیک ہو ماشاء اللہ تے کی کتاب چتا ور کی ان تو اور کتاب ان کو ماشاء اللہ لائبریری ہے دینی تے تاریخی کتاب نا تاریخی کتاب ماشاء اللہ تے اور لوڈ شوٹ بھی رکھے ہیں نال ہاں وہ لوڈ شوٹ بھی جائز والا رکھے ہیں تے تسی مطلب جو چل نہیں اکنے ہو ارے نہیں چل نہیں سکنے شروع نہیں ہے کوئی نہیں بار کوئی ایکسیڈنٹ ہو جائے ہاں لیکن محنت جاری ہے جی ماشاء اللہ تے موٹر سائیکل بھی نال رکھے نے ہاں یار او ماشاءاللہ یہ تے بہت زبردست جی بہترین جی ہاں اس بغیر ماشاءاللہ جی اپنا تو سا ایسا نہیں محسوس کیتا یار کہ مزدوری کرنا ہو جی او ماشاءاللہ جی کافی عرصے تو اسی بیٹھنے ہم تو ماشاءاللہ جی تے اے بچے نے سوٹ شوٹ بھی یونیفارم ہاں جی سکولے نے بس تے بیگ شیگ تے ہاں کاپیاں ہاں ماشاء اللہ جی بہت زبردست جی بہترین جی ٹھیک ہے برا اللہ پاک خوش رکھیے
مسكين آباد اور خوش جاوے مسكين آباد اڈا آ گیا جی یہ اڈا مسكين